سلام مساهم زلخو في الشالة قبل إخزابهري أدلاون أقرابن مدب رهوة كنتي كتصالي تفلالي مدبات حيزنا بمغرب تفلالي خورنعات ندادها سسنا نزي مسنات عليت ناي تقرينيا بمنقدي عندنا تاوي سياسة فوركي اب تقرينيا كونيل كام مسنات عليت زكايات زلو زقلصو ويكا مبرهيتات زهوبنا زخولو رستات حيزي زغرب نلوم عندها عندنا تاوي سياسة فوركي هافتن سلطانن بمبحات محبراو فتحي ناي تقرينيا يبرس زبل أرستينا كنتنتن قدمي نابتي حيزي متيزر لخور استي متاويقن مجمرتا بزعبا تلفزيون هاقرا حماسينن حتر بلا مبرهي كبوكم دالي بزعبا علاماتاتو مالتي حادة الشم تلفزيون هاقرا حماسين زبلنايو قدمي مجزات التليان هاجر حماسين تباهلنا نزوع نيرنا مريتاوي دوبناها بزي كساب كابي قبسي بزي خاب من إثيوبيا ندوبكا كساب دوبنا علوها ملاش بزون كساب سومال زغيد بماياوي كفلن تريناون كساب وشتي ناي يمن زغيد كساب مريت زاتو ماي حليفو كساب بحر حليفنا كساب مريت يمن زاتو جزءات نيرنا عبت جزية خاني سفح زغنة جزءاتن محبراوي رجعتن محبراوي فتح نيرنا حق نيرنا في دلاتنا من النتنا عكبناون تفر عليو صلاتن بعداويان وررتن مطنا نيرم ناي مكل خلع عمنا ديو من النتنا ناي محاسديها أزيو زل على نيرو مالت سلازي ذا تلفزيون هاجر حماسين نزي زنبرنا هاجراوي سلطون هاجراوي أقاوما بعبي نوع يتوكل نوع يعون تجلس مالتي قال تي علاماتها هاي تي علاماتها خاني عندنا تاوي سياسة فوركي أب حزب تقرينيا كونيلو ناي سلاحتا استراتيجي مريتشا وسيدو نتقرينيا بتفرع لي منجدي عم سناتنا عم دخامن موداتاون مستداخمه بزي زغونه يكون تصابو نافت ناي صدرو ناي اب حغوتاتو ناي اندنت ناب ايثيوبيا محواس زبل زخلو مسواتي زخلو صنتت سدرابيتات زخلو استخفله سنكلنان واغا ناي قالسن بمرسعن بمخدعن اكال ايثيوبيا خغبرنا يتقند علامو مالتي نزن خغبر سلطان تقوصاصيرلو سلطان كقوصاصر زخالوها سلسته نغراتين نزن سلسته نغرات زين بمعناو اينا خنسرح مالتي تن سلسته نغرات اب سلطان اسياس كصنح حزبنا زبلاع سته ويكا محبراوي فتحي سلازنگس يكون الاسياس اب سلطان زلو اسياس اب سلطان نخلو سلسته نغري تقوصاصيرو حدا ناي ميديا لعلنا تخالاي ناي زانتا لعلنا وي بحتونا تسالساي كاني تنصلو مفتاري متغرينياس بزخونه يكون منغدي بزخ كراخب كم زي يقولوا ويكا بتاريخ ديو بزانتا دي غيركا انتاي مغبارو مالتي بحده عصو ነገር مؤتاو مالتي مفراس مبتان مدخامي نير سلازي نزن سلسته عنو دزين ابزي زحالفه 9 عامت ابزي 10 عامت كبابي ابزي وصاي تقوصاصيرنا ينا تزانتا ديو تي بحتونا ناي زانتات بحتونا ناي ميديا بعبيها حزبنا هاتي تنصلو زبل ነገር كاني حرا خويني مخنياتو ناي انترنت عدل سلازلو تي ناي سياسه وش تعدل سرحس تسلطاناتو ساب دغخ سرح يكالن مالتي سلازي مقصلتا ناي زينها اوشت زلو حزبنا خاني بزا انكو ناي تگرينيا تلفزيون زخونت هاجر حماسين باغيرنا خاني نتي سلطان حيزو زلو سلسته نغرات بمعناو بقطتا كاب سلطان ملاي بحرس خاب سلطان ملاي خاني حزبنا اب غولاغول وريدو اب جماغم بحرو خيدها ناي قطبا بروجكت لنا مالتي تحسيت هاجر زبال ناي قطبا هاجراو بروجكت لنا نسخه بعبي خاني كتماونت احزاونت ديجيتالايزد بمتتاو كاني لكع كمتي اب قالسي زباو جنبار انداتواغانا كمنزيك العوت زرغاغصنا غون خا تكالات امهنا زنبرنا ترى نزي قطباو بروجكت خا حزبنا تسفا خمزلو مصا خمزلو لعلو كلها حربنياتاتنا سنكولاتنا سماتاتنا سدرابيت سماتاتنا زنصنا سدرابيتات كحسان صامان زرخبالو ولدتات كاني اوفيلوم رهوا اب اصالنتن وحسنتن كم زهلو زغبر
عابي ناي قطبا بروجكتينا حيزنا زلنا نزين مبسار كا كم قند علامة نايزا تلفزيون هاجر حماسين يكون مالت مدبر هوا إذا أنا زغربها أكل ناي تلفزيون هاجر حماسين كوينا كل جزء معلتاوي حد ساعة نهزبنا أبتفل عليه قرنع اتي مسرح ناي مصنعات عليه أب مردان أب منكحن مدبات حزنا نقربينا مالتي كم مغتصلتا ناي زخاني إذا لما عند عزيا متي زلخو خاني هفتن سلطانن تغوصاصيرو محبراو فتحي ناي تግርኛ አንድነታዊ ሲያስ يعنولو زبلينا نغلጽ مالتي مجمرتا محبراو فتحي اب حدا هاجر አሎ ክንብል እንድሕር ኮይና ሓደ ህዝቢ ወይት ዜጋ ናይ ተሃገር መጀመርታ ምዕሩይ ዝኾነ ምቕርሐ ናይ ሃገራዊ ሃፍቲ ኮልወሎ ልዕልና ህጊ ክረጋገጽ ኣለዎ ተሳልሳይ ካኒ ሚዛናዊ ዝኾነ ወይ ከዓ ንኹሉ ዘተሓባብር ናይ መንግስቲ ምሕደራ መንግስታዊ ምሕደራ እንታይ ኩልሎ ማለት እዩ ክረጋገጽ ኣለዎ ከምሳሳይ እቲ ራብዓይ ካኒ ናይ ግቡን ናይ ግዴታን ናይ መሰልን ናይ ዜጋታት ንጹርነትካ ክህልሎ ማለት እዩ እዚ እንድሕር ኣሎ ኮይኑ ኣብ ሓንቲ ሃገር መሰረታዊ ዝኾነ ናይ ማሕበራዊ ፍትሒ ኣሎ ክንብል ንኽእል ማለት እዩ ብቐንዱ ማሕበራዊ ፍትሒ ማለት ነጸብራቅ ናይ ቁጠባይ ዋላ ፖለቲካውን ነጸብራቅ ናይ ቁጠባይ ማሕበራዊ ፍትሒ ካኒ ናይ ፖለቲካ ናይ ባህሊ ናይ ሃይማኖት ናይ ትሕቲ ቅርጺ ናይ ተፈላለዩ ነገራት ናይ ቁጠባ ውጽኢት ኩሎም ነገራት ሲ ዋላ ባህል እንድሕር ምዕቡል ባህል እንድሕር ኣለካ ኮይኑ ፈጠራታት እንድሕር ኣለካ ኮይኑ ተወዳዳርነት እንድሕር ኣለካ ኮይኑስ ኩሉ እቲ ዝመጽእ ነገር ካብ ምንታይ ካብ ቁጠባይ ንኹሉ ሃገራዊ ትካላት ወይ ብሓፈሻኻ ማሕበራዊ ፍትሒ ክረጋገጽ ዝኽእል ማለት እዩ ንኹሉ ነናቱ ከከም ግቡእ ከከም ደረጃው ዝግብኦ ይረክብ ማለት እዩ ሓደ እቲ ማሕበራዊ ፍትሒ ከም ዝብሎ ጸናሕና ብዛዕባ ውጽኢት ናይ ቁጠባይ ሕጂ ቁጠባኻኒ ምንጭ ኣታዊታት እዩ ቁጠባ ናይ ሓደ ሃገርካ ምንጭ ኣታዊታት እዩ ዝኸውን ማለት ስለዚ ኣብ ዘበነ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ በሃገርና ምንጭ ኣታዊታት ካብ ምንታይም ዝብልካ ክንርኢ ኣብ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ መጀመርታ ምንጭ ኣታዊው ኣብ መሬት ናይ ትግርኛ እዩ ዝምርኮስ ምክንያቱ መሬት ናይ ትግርኛ ካብታ ጽባሕ ናጽነት ኣትሒዙ በአዋጅ ደረጃ መሬት በቲ ሕጊ ሃብተ ስሉስ ገብረ ክርስቶስ ሕጊ እንዳባ ዝበሃል ብኡ መሰረት ንመጀመርያ ግዜ ኣብ ግዜ ኢሳያስ እዩ መሬት ካብ ዓዲ ወጻይ መሰል ዜጋታት ካብ ናይ ዓዲ ቀጥታ ዲሞክራሲ ወጻይ ወይ ሕጊ እንዳባ መሰረት ምስታ ናይ ጽባሕ ናጽነት ምስቲ ዝነበረና ሃንቀውታ ምስቲ ዝነበረና ስንክልና መስዋዕትን ምስቲ ዝነበረና ናይ ዓወት ትጽቢትን ውጽኢትን ተዛሚዱ ህዝብና ኣብ ተዛነ ናይ ነጻነትን ሓርነትን ኣብ ዝነበረሉ ሽዑ መሬትና ብሰላሕታ መንግስቲ ኣብ ዝደልዮን ብዝመረጾ መንገድን ክትቆመሉ ከም ዝኽእል ከም ኣዋጅ ይሕሊፍዎ ማለት እዩ ህዝብና ካብቲ እዋን እቲ ከምዚ ነቲ ናጽነት ሲ ብፍሉይ የስተማቕሮን ወይ ከዓ ንኢሳያስ ከዓ ከም ሓደ ኣካል ናህና ኢሉ ብቕንዕና ብናጽነት ብጭውነት ስለ ዝሓስብ ሃገራዊ ሓማሴናይ ንኢሳያስ ከም ብተንኮልን ብገለን ኣይተረድኦን ማለት እዩ ፈጺሙ ናይ ዝተውዓለሉን ኢሳያስ ካኒ ካብኡ ንድሓር ጀሚሩ ንመሬትና ከም ምንጪ ኣታዊ ኣብደለዮ ከም ምንጪ ኣታዊ ክጥቀመሉ ጀሚሩ ማለት እዩ እቲ ካልኣይ ንመሬት ናይ ሃገር ሓማሴን ከም ዕደና ብምግባር ኣብ ውሽጡ ዝርከቡ ማዕድን ከም ምንጭ ኣታዊ ምግባርካ እቲ ካልኣይ ምንጭ ኣታዊ ናይ ሕጂ ዘሎ ናይዚ ናይ ሃገርና ምንጭ ኣታዊ ዘሎ ሕጂ ኣብ ግዜ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ማለት እዩ እቲ ሳልሳይ እዚ ናይ ወደባት ብምክራይ ዝገብሮ ናይ ቢልዮናት ገንዘባት ኣታዊ እዩ እቲ ራብዓይ ከዓ ጉልበትን ናይ ባህሊ ናይ ስራሕ ባህሊ ናይ ትግርኛ እዩ እዚ ኣብ ትግርኛ ከም ዝፍለጥ ናይ ሸሓት ዓመታት ናይ ስራሕ ባህሊ ዘለዎ ናይ ፈጠራ ናይ ምግባር ናይ ምሕላም ናይ ምስኻዕ ኣዝዩ ዝለዓለ ታሽሚደሎ ሕጂ ነቲ ጉልበትን ናይቲ ናይ ስራሕ ባህልን ኣዛሚዱኻ ከም ቀንዲ ምንጭ ኣታዊ ዝጥቀመሉ ሕጂ በቲ ናይ መሬት ክንከይድ ነቲ መሬት
كم تقدم بيلو زبلكو كاب تسعات مجمرتات حيزو كل مريت تقرينيا بقى عبدوليو مخبابي عبدوليو بوتا خيدو انتا يزقبر مالتي تدليو عدنا يكايدولو تدليو حرشا يكايدولو تدليو سفراتات نزوم استفناقلو اندان قبيلان مبقلاونت زيبلوم كبع السودان ديوم كبع السعود العرب ديوم زموصو دس بولو مريت ناي تقرينيا سي دس بولو يزقبر بعبيخا عدنا يكايدولو مالتي حجي يتعدنا ازيو نتي تقرينيا ازيو محبراوي قلولات يتيو مخنياتو يتعدنا خكايات كله كل جزء اتمريت راي زي كونه زغداسي اتهزبون افتي مريتو تحاديغوس نتي عدنا نمكيات كاني بناصا غلبتي نابنت اذا ناي كندا كامبانلو ناي تشاينا ناي كندا كامباني انتاتين زكايدو نتعدنا اذن كامبانيتات نتي تقرينيا منسي غلبت شقالا كوينم سوم دسرح بقى زخونه مسل دي زخونه تحتاتنت دي زخونه كبرت دي زخونه كمت زدله ناي كحسا ديو ناي منጫታው دي يبلوم مخنياتو ኢሳያስ ነቲ ዕደና ከካይዶ ሆሎ ብስም ሃገራዊ ልምዓት ስለ ዘካይዶ ጎን እቲ ናይ መሬትና መንግስታት ይዝብል አዋጃቱን ነቲ መንእሰይ በቃ ሃገር ኣብ ቋሚ ኩናት ያዘላ ጸላት በዚህ ሕማለው ሁሉ ጊዜ ንሕናሃ ክንጽመም ኣለና ብናጻሃ ክንገልግለልና ይብስታ ይዝገብሮ ማለት እዩ አጽሚ ተረዲኹም ስለዚህ እዚ ዕድናሃ እንታይ ይዝገብር ማለት እዩ ዘናይ ቻይና ናይ ካናዳንካ بدي كحساب بدي كفليت اتنا قابل تباهيلن زوهابو مسي دقون كعبيلن نابراه قبرلن كمان ولا حانتي اخلتي كونان مالتي سلازي بزيكاتي مريتوم مخاركا اتوشت زولو حزبي ويتي منسي تغرينياها تقلبت زولوها صريحو خنا برقير زغبوهاني نتعدنا تباهيلها وجهو ويكا ناي بريا ناي جيلان باريا سيستم ويسرعات بمتقام يباخنو مالتي نو تغلبطو اتي ابدغز نبر حزبنا هاني عنت وي زي تقسكوا اتدغز نبر حزبناها بتني حوالا بتحوالا ابدغ خوينا بقدامي عالم سريحنا نرخبو اتاويتات بوها انتينا نغبر مالتي 85 ميتاويت ناي كميت دولار سي 85 دولار ناب اتاو كازنا ناب اندنتاو سياسا فوركي خول مالتي 100 دولار سديدنا سدرانا $15 يمزغبر ات 85 دولار ناب كازنا ناي اندنتاو سياسا فوركي صاتو مالتي ازون حدا كافتي عنتوي زي تقسكوي مثلني رسعيا خون خلي بزيكات ناي كامريتنا كاب معدن كاب ودب كاب قلبت ناي تقرينيا زبلنا از قلبت ناي تقرينيا نتي وشت زلو بناصاي دسرحو نزي دغ زلون دارغا ناصاي مخنياتو 100 سديدكا 15 ማለት ازي وحديو بزيكا نسو نزي دغ زلو ببزح منغديو اتاويتات زغبرلو حدا تفلاليو هاغراو بعلات مس تاريخنا مس مسواتنا مس ገለ እንዳተአሰሰረ معدان كيراتات مفتر معد ገንዘብ ከም ዘውቲ ዝገብር ምንጫታዊ ማለት እዩ ከላይ ካኒ ካብታ ካብ ሃገር ዝወጹላ ክሳብዛ ንስድሮም ተዳኽሪ ይደልዮም ወይ ዝኾነ ንብረት ሃሊዎም ኣብ ዓዶም ካቱ እንድሕደልዮም ካኒ ናይ ጣዕሳ ዝበሃል ወረቀት ኣሎ ብምግባርካ በቃ ካብቲ ሰሪሖም ዘቀመጥዎ ሕሳቦም ዘይተኣደነ ሚሊዮናት ዶላራትካ ገንዘብ ይኻዕብት ማለት ይእቱ حجي اذن اربعه ነገር እንተን ምንጪ አታዊታት ናይ አንድነታዊ ሲያሳፍ ወርቅ ማለት ህዝብና ግን ካብዚ ኩሉ ዓይነት ምንጪ አታዊ ናይ ተገንዘብ ሓደ በሃገር ደረጃ ዝኾነ ኦዲት ተገይሩ ይፈልጥን በቃ ዝሓለፈ 3 ዓመት ሲ ኣብ ሃገርና ካብ ሜዳ ጀሚርካ ሳብ ሕጂ በቃ እዚ ፖለቲካ ቤት ጽሕፈት በኢሲያስ ዝምራሕ ነይሩ ፍት ግዜ ብረታው ቃልሲ እዚ ሕጂ ድሕርና ጽነትካ በኢሲያስዩ ዝምራሕ ዘሎ بقى زنس حلفا 3 عامت سي زخونه عينت اوديت تغير يفلطني اذن منጭ አታው اب زينا هنطسن صنعخانه كساب حجي اوديت تغير يفلطني حزبنا بقى يطمي سدرا بيتات يبتنا قلعوت يحمو اديتات يباساچوا سب عبديو نشتودي بزيغدس نايطعنا هنوتاتو اب حدغا يودق تهاجر كاني 150 باديما اب مدرن اب سماين دولو صغاتات بحثير است تحت مدرن لعل مدرن زولو صغاتات بمولو تقاتيلو بشمع دناتات غلته باهيلو تهاجر 150 تعاطيا اتهزب خاني 150 كصنت يزغبر زولو مالتي سلازي ازي درت زيبلو سلطان
ولا بملو من شاو أتاوتاتنا بحيث نت محبراوي فتحنا هنا انتي غيروا مالتي يعنيو مهنياتو حزبنا ايكونن دو محبراوي فتح خركب بقى ترى منبرون تخلكي لي زلو مالتي كاله ግን ኣብ ግዜ ጣልያን ጀሚርካ እንድሕሪና ቅድሚ ጣልያን ኣብቲ ግዜ ናይ ሕጊ እንዳባ ናይ ሃብተ ስሉስ ገብረ ክርስቶስ ድሕሪና መሬት ዓድያ ተወስኖ መሰል ዜጋ ዓድያ ተወስኖ እቲ ሕጊ እንዳባ ቀታት ዲሞክራሲ ታዝለዓለ ስልጣን ዘለዎ ዓድያ ከምዝ ነርና ጣልያን መጺው መሬት ትግርኛ ኮቆጻጽሮ ከምዚ ኢሳያስ ዝገብሮ ፈተነታት አካይዱ ግን ትግርኛ ብትእዋንቲ ኣዝዩ ምዕቡል ዝኾነ ሕጊ ኣነባብራ ብናጽነት ብኽብረት ይነብር ስለዝነበረ ንጣልያን ከም ባዕዱን ስለዝራዮ ከም ኢሳያስ ውሽጣዊ ጸላይ ምዃኑ ግዜ ወሲድና ንኢሳያስ ክንርዶ ንጣልያን ግን ወራሪ ባዕድ ምዃኑ ስለዝተረደ ነቲ ናይ መሬት ጉዳይ ፈጺሙ ዕድል ክህቦ ይካለን ፈጺሙ በቃ ዕድል ምስከሎ ጣልያን ቅልጢፉ እንታይ ገይሩ ሃዲሙ ማለት ስለዚ ነቲ ናይ መሬት ጉዳይ ናፍቲ ዝነበሮ ሕጊ ሃብተ ስሉስ بزلعل درجة بمملاس بمطون نتمريت وسيدها نتزوسدو مريت كا هنصاتات بمسرح او كم شقالا كوينو يساتف نيرو كم تفلالي عينت مويا يقبر نيرو فابريكاتات بمقبار حرشاتات بمقبار كا نتوسن مريت كا افتي قطبا هندساتف سلازغورها بقى بزلعل درجات مزناي عندنتاو اسياس افورقي حجي امريتنا زكايدو ورار مالتيو بقى تناي طلياني حيش ولا هيل سلاسي ولا درجي بحتيروس طلياني لكا انجليز لكا هيل سلاسي درجي كنز حجي اسياس امريتنا بمورار نمريتنا نمنጫታዊታትና بزي اوديتن بزي ቁጥጥርን ልክ ይخمنا የእግዚአብሔር ስልጣን በቃ ዓይንና እንዳራና ስድራ ቤታትና በመብታን ድኽነት በመዋጅ ድንቁርና በመዋጅ በዓለም ካኒ ትሑት ዓቅማ ሃሊና ዝተበተና ገዛር እስና ክንዕቁብን ክንወዳደርን ኣብ ዘይንخلሉ ደረጃ ብምጽሕ ፋሕፋሕ ዘበለና ኮም ጌርና ዝፈልጥ ናይ ደገ ባዕዲ ጸላይ ኔሩ አይፈልጥኒ ጸላት ዝገበርዎን ነገር እንድሕር ኔሮ በቃ በቋንቋና ንኸይንመሃር ዝለዓለ ትምህርቲ ከህልወና ዓቅምና በሓጢሩስ ኣብ ትምህርትን ኣብ ፍልጠትን ተመርኮሰ ናይ ባዕድ መግዛእቲ ተኻይድልና እምበር ከምዚ ሕጂ ዘሎ መሬትና ብምውራር 100 ህዝብና ስድራ ቤታትና በመጽናት 100 ምጽናት ዓሌት ተኻይድልና አይፈልጥኒ ማለት ካለ ኣብዝን ነብሮ ዘለና ቀዳማይ ዓለም ዘሎ ማሕበራዊ ፍትሒ እንድሕሪና ኣብዚ ቀዳማይ ዓለም ሕጂ ንኣብነት እንድሕሪና ሲ ኣብ መንጎቶም ዝለዓለ ምንጫታው ዘለዎም ዜጋታትን ኣብ መንጎቶም ዝተሓተ ምንጫታው ዘለዎምን በቲ ሓደ ሸነኽታ ብባህርያውን ብተፈጥራውን ኣእምራዊ ኣካላዊ ጉድኣትን ስንክልናን ዘለዎም ዜጋታት እንድሕሪና መጀመርታ ኣብ መንጎ ቶም ዝለዓለ ኣታው ዘለዎም ዝለዓለ ክሳብ ልዕሊ 50% ግብሪ ወይ ክሳብ 50% ግብሪ ናይ ኣታው ምንጫታውዮም ብምኽፋል ነቶም ብባህርያውን ብተፈጥራውን ዝተጎድኡ ኣካላትን ነቶም ዝተሓቱን ይማቐልቲ ኣታዊታት ማለት ተረዲሆምኒ ምኽንያቱ እቲ ትግብሪ ማለት እዩ ታክስ ዝኽፈል ሲ ነቶም ኣካለ ጉዳት ዳርጋ ሁሉ ህይወቶም ማሕበራዊ ህይወቶም ማለት እዩ ማሕበራዊ ፍትሒ ይወሃቦም በሓፂሩ ናፃ ድኾነ ኩሉ ነገሮም ናፃ ይዝኸውን ገዛ ጥዕና ገለ ማለት እዩ ወላ ነቶም ድኻታት ዝበሃሉ ብተፈላለየ ምኽንያት ምንጫታውዮም ትሑት ዝኾነኻ ወላ ንሕና ከይተረፈ ካብ ኣፍሪቃ ካብ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ኾነ ተባሂልና ብትሑት ደረጃ استسددنا هاي ترفون درجانا بمراعي عقبة بمهاب بقى أب تمرتي نايدكنا أب تعنا نايدكنا أب مقوعزيا أب جلسي زيتا أدنى ناينات أقول قلوتينا نركب مالتي سلازي محبرة وفتحي كبهال كله بس حجين حنا نريو بقبري أب قدامي عالم عزوبة مالتي نصو مالتي بغل الزبالة غردانا اتهزبنا عدن اتوشت زول هزبنا نازي حجي بزق قدامي عالم نحنا نحالفو زلنا كريوس لزي كليت كما ابنت زي زمصو زلوخو مالتي كاله ግን እዚ አንድነታዊ ኢሳያስ አፈወርቂ ኮነ ኢሉ ንምንጫታዊታትና በመቆጥጻር ናይ ስራሕ ባህልናን ጉልበትናን በመብኻን ብፍላይ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ መንእሰይና በቃ ንኹሉ ኣወሃሂድ እንታይ ዝጥቀመሉ ዘሎ ማለት እዩ እቲ ዝርግሐ ናይቲ ምጽናት ምብራስ ናይ ማሕበራዊ ክብርታት ሲ ኣብ ውሽጢ ጥራይ ጠጠው ዝብል ኣይኮነን ኦኬ እቲ ውሽጢ ዘሎስ ምናልባት ብሰራዊት
ብዛንታ ብገለገለ ገይሩ ተቆጻጺርዎ ክንብል ንኽእል ኢና እዚ ኣብ ደገ ዘሎ ህዝብና እውን ክሳብ በቃ ስለያ ኣለዎ ዝባዶ ሰለስተ ዝበሃል ዝርግሕ ኣለዎ ኣብ ዝደገ መጺው ብዙሕ ነገር ይነቲ ህዝብና እንታይ ዝገብሮ ማለት እዩ ስለላን ኩለላን ብምግባር ኣብ ውልቃዊ ህይወቱ ከይተረፈ ብምፍርራሕ ብምርዓድ ካኒ መዓዝ ዘይተኣደነ ገንዘብ እዮም ዝህብዎ ምክንያቱ ትግርኛ ብስድራ ቤት ዝተሃነጽና ብስድራ ዝተሃነጽና ኢና ስለዚ ኣብ ዓዲ ዝርገቡ ስድራ ቤታትና እውን ክንርኢ በአካል ከይድና ክንበጽሕ በቃ ባህርያው ነገር ስለዝኾነ ንዓና ነዙን ከም እንታይ እዮም ትቆምሉ ከም ቀንዲ ምንጭ ኣታው እዮም ትቆምሉ ማለት ስለዚ ትግርኛ ብሕጽር ድበለ ነዚ ማሕበራዊ ፍትሒ ንኽዕኒሉ ዝገበረሉ ነገር መሬትና ብምውሳድ ኣብ መሬትና ኸ ማዕድናት ዕደናዊ መስርሕ ብምጥቃም ቢልዮናት ዶላራት ይዝረክብ ዘይተኣደነ ቢልዮናት ዶላራት ይዝረክብ ካብ ዝዕደና ብድሕሪኡ ኸ ወደብና እዚ ወደብካ ዓንቶ ይተቆስኮን መስለኒ ወደብካኒ ንሕብራት ኢማራት ن30 ዓመት ኣካሪዎና ኣሎ ንኻልኡን ዘካሪ ይህሉ ኸውን ካብን ጥራይሲ በቲ ኣብ ዘገዝ ወፀ ጥራይስ ከባቢ 2 ቢልዮን ዶላር እዩ ካፍቲ ን30 ዓመት ኣካሪዎ ዘሎ ምንጫታዊ ገይሩ ማለት እዩ ግን ህዝብና በናይ ደረጃ ነብርካኒ እዚ ንዛረበሉ ዘለናይ ማለት እዩ ምክንያቱ ብዘይ ደሞዝ ብዘይ ክፍሊት ብዘይ ክብረት ብዘይ ካሕሳ ብዘይ ዝኾነ ይኹን መሰል እንታይ ዝኾን ዘሎ ማለት እዩ ዓይኑ እንዳራየ ኣብ ገሃነም ይነብራሎ ማለት ትሕቲ እንስሳ ኢና ህዝብና ዝነብሮ ዘሎስ ከም ሰብ ደይኮነስ ትሕቲ እንስሳይ ማለት ካልእ መወዳእታ ክብሎ ዝደሊ ህዝብና ከስተብህለሉ ዝግባእ ማለት እዩ እቲ ቀንዲ ሕጂ ኢሳያስ ነዚ ኩሉ ነገር ክገብር ዝኽኣለሉ በቃ ነዛ ናይ ሚድያ ብሕትውና ነዛ ናይ ዛንታ ብሕትውና ነዛ ተነጽሎ ብምፍጣሪ ነዚ ኩሉ ነገር ወላ በቃ ብሓፂሩ ከም ህዝቢ ከጽነተና ዝኻለስ ነዚአን ብምኽታል ሕጂ ኣብዚ ሕጂ እዋን ኢሳያስ ነዚ ናይ ናጽነት ነዚ ናይ ሚድያ ብሕትውና ነዚ ናይ ታሽሙ ክገብሮ ይክእልኒ ምክንያቱ መተካእታ ናይቲ ንሱ ክገብሮ ዝደለ እያ እዛ ቴሌቪዥን ማለት እዩ ምክንያቱ እዛ ቴሌቪዥን መጽያ ብዛዕባ እንታይ ትዛረብ መጀመርያ ብዛዕባ ካሕሳ ኣብታ ሃገር ዝጸነታ ስድራ ቤታት ዝሰንከሉ ዝተሰውኡ ስድራ ቤታት ስዋኣት ስድራ ቤታት ስንኩላን ዝጸነታ ስድራ ቤታት ኣለዋ እዚኦም እዚ ብሓጺሩስ እዚ ሃገርሲ ምስልን መጻእን ናይቶም ኣብታ ሃገር ዋጋ ዝኸፈሉ እያ ሃገር ናይ ዋጋ ዝኸፈሉላ ሕጂ ኣብዚ ሕጂ ዘላ ኤርትራ ግን እዚ ሕጂ ዘላ ኣብ ግዜ አንድነታው ግን በቃ ዘገልገለ ዝሰንከለ ዝጸነተ ዋጋ ዝኸፈለ ናይ ሓርበኛ ስድራ ከም እንታይ ኣትረ በቃ ከም ጓና ኣትረ ብሓጺሩስ ብዛዕባ ክዝረብ ዝድለ ነገር የለን ብዛዕባ ፍሉጦ ክወሃብ ዝደሊ የለን ብዛዕባ ታ ስድራ ማለት ታ ናይ ብሓቂ ታሪክ ዘለዋ ማለት ሕጂ እዛ ቴሌቪዥን ሃገር ሓማስየን በቃ ነዚ ኣኽተቃለ ቀንዲ ስራሓስ ነዚ ምክንያቱ በቃ ኣብዛ ሃገር እዛ ሃገርና ናይቶም ዝተሰውኡ ናይቶም ዋጋ ዝኸፈሉ እያ ስለዚ ዋጋ ዝኸፈለ ዝከሓሰላ ዝጸነቱ ኻኒ ጽባሕንጎ ወለደታቶም ዝትክእሉ በቲ ሃገርካ በቲ ዝተኸፍለ ዋጋኻ እንዳተሓቦኑ ዝነብሩሉ እዚ ፕሮጀክት ናይ ተሓሲት ሃገር ክነተግብሮ ስለ ዘለና ህዝብና በዚ ሕጂ ዝካየድ ዘሎ ሽግር በዚ ሕጂ ዝካየድ ዘሎ ምጽናት ዓልየት ተስፋ ከይቆረጽካ ኣብታ ናይ ጽባሕ ትመጽእ ዘላ ኤርትራ ክትርዳእን ክበርሃልካን እዩ ዘለዎ ንሎማዓንቲ ሒዜ ዝመጻኹ ነዚ ዝመስል ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክመጽእ ይቕንየለይ